سلام تايرس أبي بيتسب خم أنهاتم أنا سلامي إزيابير استمسكني يكون نسخاتم ببزله بتا سلام تقني بعد تسفاية نايفل كيزتين ويتي منا عاوز حلف السمون أبادنا تيتي ناي مرعى ناي بالكم هونا الزبل بالجرام غيرهم إلى ذكرن فيديو بالكم نيرة ريحموت كنا فتموت كنت تسفلني لما عندهم بحدش فيديو خينو أبادي نتيتي زجرن جتمي يكون اللي الزبل زجرن جتمي قد يملالو حزر من قري ولا هنا كم أول نايلك إملاتي قدس من كايل ورحوا بعليمون كعوز حكم أنك عاوز حنا نايلك إملاتي قدس من كايل سكاورة كتحدرنا أموالد متو أي فلينا إزياوير أملاك سلا قدس من كايل كبير لها جرنا نهزنا سلام يسفننا وروقاتيو بيتوزي ودا سلام يسفننا قدس من كايل وداجي بتعمل صوت منا زرد إننا باتينونا كل كتس أوعي حفرنا يفلتي إزياوير سمسكني يكون كامتنا أجردنا ناخنك يراد أخم أولس أوعفو ألهلكي والكم آمين آمينكم تولو تسفلني ناري كرخير زحنا زابدي خبلكم زابديو كتاعاتي خلكم بلايك جمروا حدث سسكم مما بسكسكرايب ناقوركم بيتا سبكنم توع ما يفلين كلكم يفتو ملكان جيزي كون اللي إخي أملاك التفرح قلعنا تونن بقال كدان منوار نوشتات تأمن بأمنتها صنعتي بزح استفتنت كون اللي إخي نلبي زغسنت كون اللي إخي نلبي زغسنت وردك سبات نرسا زي سلوى أو أمنة حيال كنعنا زلوا نفسنا يتمرح لبي زتسوا كون اللي إخي بناي فغرق أمم وشت أي زراروا كون اللي إخي بناي فغرق أمم وشت أي زراروا انت هالو كان عين عاخن زحسو زباس أمانغو خلتينا تسلئز نسنس نفتنا بعقلي سجيركي بقمم ناي فغري كون اللي إخي ناهي وتيدوري كون اللي إخي ناهي وتيدوري وهلا يخبلكي حلايسنا كله كتعلم لسانا أورون زيولو أبي يركبو خماخ الزبالو فغرنبر أسأل زي وهللو فغرنبر أسأل زي وهللو فليت فترتي يا نسا حما أزيت حز أبكرسا فغرقت فلفل من ماليسا بينا يقالات مخم بقسا ووحز فقردو كالسلسا متحازه فنا فقري كيفسا متحازه فنا فقر كيفسا درت زي بالله درت ألبو نزدخم اتو حبو ميدا تقبر الكات زي ديوغوبو لسانا فلقيو تعم كمجبو لسانا فلقيو تعم كمجبو سبك يودق التزعر كاو حلوف وزوح تمكر نخساخ على خايات تقبر بحساب تدقفك تخونك ماقر بحساب تدقفك تخونك ماقر سمهالي سعدا اللبا زي تفتو تسألقون زهابا دمقت إياها خمتي دموق عمبابا نسات فتو بفقر زغربا نسات فتو بفقر زغربا تفتينا آب ميزان خبري تمزينا كمورك بري فيليت إيها نساء وهاويت فقري سمهالي نزل ألم آب لبين بري كفتي إيو ناي أملاخ بري كم ناي كدنكي كوني كي تغيري كم ناي كدنك كوني كي تغيري سمهالي كبلكي دقيمة دقاقيمة من قدي كساخة حزون تليمة سمهالي كوسدك إيا شلمة شلاليمة سمهالي كوسدك إيا شلمة شلاليمة إنا أساقت مزيئات مثل أبادي نتيتي زقت أمالاقت مئيو تخوان اللي دخيلي جميرو سمهالي إيلو ودي ألو بتعمدت زورقت مئيو فوتي هو تخونو تسفالني إنا زنكورات حواتنا أفورو من ورهم إزيابهر أملاك بولاد من جارا بفقري أو صحة بزاز حبيدو يواركم لكي كم تلولكم مرعوم فاسقانا أرويو دقين فاسقانا أرونا عناس زيابهر سمسكين وستو السنة معتاق قرينا له كوين قنا زيابهر أملاك كل نقر خجبر نحرقين سلام يسفننا ما ننقر كتجبر تخوينكا مرعيوهن أينو كتنبريهن ما نكتجبر تخوينكاسي سلام تلي بجاه እና ሰላም ከአካል እግዚአብሔር ይሞ እትዘይውዳ ሰላሙ እትዘይውዳ ሐጎሱ እግዚአብሔር አምላክ ይላአኽና ይቀረ ይወለና በእውነት ክንክፋትና ዘይሆነስ ከም ቸርነቱ ምሕረቱ ይላአኽና ሰላሙ ይስፍነናና
ናይዘም ኣሕዋትና ደሞ መወዳእቶም የጸብቐሎም ኩሉ ነገር እግዚአብሔር አምላክ ተታሕዊስዎ እዩ ዝኸውን እግዚአብሔር አምላክ የተሓወሰሞ መጸብቐቶም መወዳእቶም የጸብቐሎም ኩለኩም ይፈቱ እና ውሽጢ ፍቅሪ ንምሃሮ ነገር እንድሕርኛ ኮይኑ ኣብ ፍቅሪ ብዙሕ ውረደ ይባለ እዩ ብዙሕ ትበኣሲኻ ብዙሕ ነገር ኢኻ ይለጋጥመካ ቀንዲ ከዓ ምትፋተት ኮይንካ ማለት እዩ ዲያብሎስ ብጣዕሚ ዝካራኸረካ ምክንያቱ ነቱ ጽኑዕ ፍቅሪ ከፍርስ ስለዝጽዕር ማለት እዩ ዲያብሎስ ካብ ኩሉ ነገራት ኣብ ፍቅራት እዩ ዘተኮር ፍቅሪ ኣይፈቲ ምክንያቱ ፍቅሪ እግዚአብሔር ስለዝኾነ ፍቅሪ ዘለዎ ሰብ ደሞ ለእግዚአብሔር ለቀረበ ስለዝኾነ ዲያብሎስ ደሞ ጽል እምበር ፍቅሪ ናቱ ይኮነ ስለዚህ ሰብ ክጻላእ ከሎ ይሕጎስ እምበር ሰብ ክፋር ከሎ ኣይሕጎስን እና ኣብ ፍቅራት ዘለዎ ግደ ብጣዕሚ ዝዓበየ ታራ እዩ ዘለዎ ንኸበኣሰካ ብጣዕሚ ዝጽዕር ኮይኑ ግና እንደ እግዚአብሔር ሒዝካ ዘይስገር ነገር የለይ እምነት እንድሕርነካ ኮይኑ ለእግዚአብሔር ትቀርብ እንድሕር ኮይንካ ዲያብሎስ ዝተሰዓረ መንፈስ እዩ ምንም ከሸንፈና ይኽእልና ስለዚህ ኣውጅት ኣይክሕልፍ ዝኽእላነ ኣብ ፍቅሪ ኮይንካ ብዙሕ ነገር ስለትረክብ ልምንታይ ናፈትወንስ ልበኣሰኒ ልጻረፈኒ ምናምን ክንብል የብልናን እንዲያውም እናተፋትኻ ኢኻ ትበኣስ ኣብ ፍቅሪ ኣብ ብጣዕሚ ጠንካራ ዝኾነ ፍቅሪ ኢኻ ትበኣስና ቀንደው ዝንገብሮ ነገር ተልና ግን ናብ እግዚአብሔር ምቕራብ ኩሉ ግዜ ብቲ ዝመፀካ ፈተና ሕጉስ ምዃን እግዚአብሔር አምላክ ዝተመስገነ ይኹን በቃ ለኸቆላ ሓይል ሃበኒ ኢልካ ልምፅላይ ጥራይ ኩሉ ሻዕ ደሞ ናብ እግዚአብሔር ምቕራብ እቲ ዝመፀ ፈተና ካባኻ ንኸርሕቕና ንሰናይካ ንኽኾን ናብ እግዚአብሔር ምቕራብ እዩ በቃ ዋናው ነገር ማለት እዩ እንዲያውም ፈተና የጠንክረካ እምበር ኣይሽንፈካይ ዲያብሎስ ዝተሰዓረ መንፈስ እዩ ማንም ህይወትና ኣትዩ ኣብ ፈተና ከንከራተተና ከሎ ንሕና ሸነፋ ስለልኾና ናብ እግዚአብሔር ለይንቐርብ ስለልኾና ካብ እግዚአብሔር ስለዝረሓቕና ስም እግዚአብሔር ስለለይንፅውዕ ዳ እምበር ምንም ለድክመካ ነገር የለ ፈተና ሲሕጉሰካ እምበር ኣየድክመካ እዩ እና እግዚአብሔር ኩሉ ግዜ ምሳና እዩ ንሕና ቀረውናዮ ኣቐረውናዮ ንሱ ኩሉ ግዜ ምሳና እዩ ግን ንሱ ዝደለየ ካላው ክንቀርብ ኢና እሞ ንሃገርና ንህዝብና ኣብ ፍቅርና ኣብ ህይወትና ኣብ እንጀራና ኣብ ንሰርሖ ኣብ ኩሉ ሰላም እንድሕር ንደሊ ኮይና ኣብ ኩሉ ክሳኸዐና ንደሊ እንድሕር ኮይና ግን ቀንዲ ናብ እግዚአብሔር ክንቀርብ ኣለና ልመፀተ መፀተ መስገን ናበልና በቃ ኣምላኸ ባዕል ክሕለፎ ኣትፀርልካ ወደኩምን ዝደኸምኩምን ናባይ ንዕሞ ኣነ ከዕርፈኩም ይለና እየና ዕረፍትና እግዚአብሔር እዩ ለለና ጦርና ደብረ የብልና ጾሪ ደብረ ኢልካ ኣለኹ በቃ ህይወት የመቀረለይ ናይ ቃናት ዝግሊለ ህይወት ዝቀየርካ ህይወት ይቀይረለይ ኣጸብቀለይ ዝመፀ ፈተና ጽቡቕ ይኾን ሓይል ሃበኒ ተመስገን ኢለ ቅበሎም ሓይል ሃበና ወና ናብ እግዚአብሔር ንጽል እንድሕር ኮይና ዲያብሎስ ካና ይዝርሕቅ ከለኩም ይፈትስ ናይ ሎማዓንቱ ቪድዮ እዚ ይመስል ብዙሕ ጋገ ይኽእል ካብ ጋገ ኣርሙኒ ኣጻለ ቪድዮ ብኻልእ እስካ ንራኸብ ናይ ተስፋት ይበለና መልካም ጊዜ